أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقد أرسل الله تعالى رسلا من البشر إلى البشر مبشرين ومنذرين ومبينين للناس ما يحتاجون إليه من أمور الدنيا والدين. ئەمدى يەنە ئىمام نەسەفى رەھمەتۇللا ئەلەيھ شۇنداق دەيدۇ: جەزمەن ئاللا تائالا مانا ئىنساننىڭ ئىچىدىن ئىنسانلارغا مانا بىر مۇنچە پەيغەمبەرلەرنى شۇ ئەۋەتتى. مانا بۇلار خوش بېشارەت بەرگەن ھالەتتە ۋە ئاگاھلاندۇرغان ھالەتتە. شۇنىڭدەك بۇ ئىنسانلارغا دۇنيا ۋە ئاخىرەتتە نېمە ئېھتىياجى بولغان بولسا، شۇنى بايان قىلىپ بېرىش مەقسىتىدە مانا مۇشۇنداق بىر مۇنچە پەيغەمبەرلەرنى شۇ ئەۋەتكەن دەيدۇ ئەمدى. ئەۋەتتى دەيدۇ ئەمدى. بىز ئەمدى شەرھى ئەقائىدى نەسەفى دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز. يەنە ئوقۇپ، مانا ئەڭ ئاخىرقى بولغان، مانا ئاللا تائالانىڭكى ئىنسانىيەتكە بىر پەيغەمبەرنى ئەۋەتىشنىڭكى ئۆزىدە چوڭ بىر ھېكمەتچۇ بار. ھەرگىز بۇ پەيغەمبەرنى ئەۋەتىشتە بىكار-بىكارچۇ ئەۋەتمىدى. مانا بۇ ھېكمەتنىڭ ئۆزى دۇنيا ۋە ئاخىرەتتە ئۇلارنىڭكى بىلە-بىلمەي ھەم بىلەلمەيدىغان نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى مانا بايان قىلىش ۋە ئۇقتۇرۇش ئۈچۈن، مەنپەئەتنى يەتكۈزۈش ئۈچۈنچۇ مۇشۇنداق نېمە قىلدى، ئەۋەتتى. جەزمەن بۇنىڭكى تېگىدە بىر ئىش باركى، ئۇ نېمە ئىش، نېمە ئۇ؟ ئىنسانىيەتنىڭكى ھەممىسىگە بولغان پايدىلىق بىر ئىش. بۇ نېمە ئۇ؟ ھەق. بۇ ئاللا تائالانىڭكى شۇ پەيغەمبەرلەرنى ئۆزى تەرەپتىن بىر ئەلچى قىلىپ، مانا ئۆزى بىلەن ئىنسانلار ئوتتۇرىسىدا بىر ئەلچى قىلىپ ئەۋەتكىنى نېمە ئۇ؟ راست. بىز بۇنىڭغا نېمە قىلىمىز؟ مانا مۆمىن، مۇسۇلمان بولۇش ئېتىبارىمىز بىلەن جەزمەن بۇنىڭكى راست ئىكەنلىكىنى نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئېتىقادچۇ قىلىمىز دېدۇق. بۇنىڭغا قارىتا يەنە بەزى ئىنسانىيەتنىڭكى، ئىنسانلارنىڭ ئىچىدە بەزى بىر، ئۇ بولمايدۇ دەيدىغان ئازغۇن مۇشتاق ئېتىقادلىق كىشىلەر بار دەپ، ئۇنىڭ ئۈستىدىمۇ ئىمام تەپتازانى رەھمەتۇللا ئەلەيھ بۇ گەپنى شۇ دېدى. دەپ بولغاندىكىن، خوش، ئۇنداق بولسا، ئاللا تائالا ئۆزى تەرەپتىن، يەنى ئىنسانىيەتكە بىر يېتەكچى بولغان بىر ئەلچىنى شۇ ئەۋەتىپتۇ، بىر پەيغەمبەرنى ئەۋەتىپتۇ. ئەۋەتكەندىن كېيىن بۇلارنىڭكى ۋەزىپىسى نېمە؟ بۇلارنىڭ ۋەزىپىسى نېمە دەيدۇ؟ دېسە، مانا ئىمام تاپتازانى رەھمەتۇللا ئەلەيھ دەيدۇ. ئاندىن كېيىن ئىمام سۇيۇتى مانا پەيغەمبەرنى ئەۋەتىشنىڭكى ئەمەلىيەتتىكى ئۇيغۇن، راست ئىكەنلىكىنى نېمە قىلدى؟ ئىشارەت قىلدى. ۋە ئۇنىڭكى پايدىسىنىڭكى بار ئىكەنلىكىگە، ئۇ پەيغەمبەرنىڭ ئەۋەتىشنىڭكى رەسمىي ئەمەلىيەتتىكى يولىنىڭكى راست ئىكەنلىكىگە، شۇنىڭدەك مانا ئۇنىڭكى پەيغەمبەرلىكى سابىت بولغان بەزى كىشىلەرنىڭكى مۇئەييەن تەيىن قىلىشقا، قىلىش دېگەنلەرنى ئۇقتۇرۇشقا ئىمام سۇيۇتى تۆۋەنكى گەپنى ئۆزى نېمە قىلدى؟ ئۇنىڭدا بۇنى ئىشارەت قىلدى. ئىشارەت قىلىش ئارقىلىق مانا بۇ پەيغەمبەرنى ئەۋەتىش نېمە ئۇ؟ راست. ئۇ نېمە؟ ئۇنىڭكى پايدىسى بار. مانداق، مانداق چوڭ پايدىسى بار. شۇنىڭدەك بۇنىڭكى پەيغەمبەرنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكى سۇبۇتىنى، رەسمىي ئىكەنلىكىنىڭكى سابىت بولۇشىنىڭكى يوللىرىچۇ ماۋۇ، ما يولغا ئاساسەن بىز نېمە دەيمىز ئۇنى؟ مانا رەسمىي پەيغەمبەر دەيمىز. شۇنىڭدەك مانا بۇلارنىڭكى، مانا بۇ، مانا پەيغەمبەرنى ئىسپاتلايدىغان، بەزى پەيغەمبەرلەرنىڭكى رەسمىي پەيغەمبەر ئىسپاتلايدىغان دەلىل ھۆججەتلىرىچۇ بار. ئۇ ھۆججەتلىرىچۇ ماۋۇ دېگەن گەپنىڭ ئۆزىنى ئىمام نەسەفى رەھمەتۇللا ئەلەيھ ئۆزىنىڭكى مۇشۇ تۆۋەن كەيپىياتىچۇ مۇشتاقچۇ دېدى دەيدۇ. دېگەندىكىن يۇقىرى گەپكە ئاساسەن، ئاللا تائالانىڭكى مانا پەيغەمبەرلەرنى ئەۋەتىشتە جەزمەن بىر ھېكمەت بار. ھەرگىز ئويۇنچۇقتەك مۇنداق بىر ئىشچۇ يوق. بۇ يالغانچۇ ئەمەس. بۇ نېمە ئۇ؟ ھەقىقەت، ئەمەلىيەتكە ئۇيغۇن. مانا بۇ پەيغەمبەر دەۋاتقان ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ مۇھەممەد ئەلەيھىسسالام كەلگۈچە بولغان ئارىلىقتىكى مانا پەيغەمبەرلەرنىڭكى پەيغەمبەر بولۇپ ئاللا تائالا تەرەپتىن ئەۋەتكەنلىكى راست. بۇ ئۆزلۈكىدىن بولۇپ قالغان ئادەملەرچۇ ئەمەس. بۇنىڭدىن كەلگەن ئاشۇ ئىلىمنىڭ ئۆزى، ۋەھىينىڭ ئۆزى ھەرگىز ئىنسانلار تەرىپىدىن ئۇنى كەسىپ قىلىپ، ئۇنى ئوقۇپ بىلىدىغان نەرسىچۇ ئەمەس. بۇنى پۈتۈن ئالەم، ھەممە نەرسە بىلگەن ئاللا تائالانىڭ نېمىسى ئۇ؟ سۆزى. مانا بۇ نېمە ئۇ؟ ۋەھىي. دەپ مۇشۇنداق نېمە قىلدۇق؟ قىلدۇق. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى سابىتمۇ، راستمۇ؟ راست ئىكەنلىكى بولسا، بۇ دەلىل نېمە؟ ئۇنىڭ پايدىسى نېمە، ئۇ پەيغەمبەر ئەۋەتىش؟ پايدىسى نېمە بىكار؟ ئەۋەتىپ قويۇپتۇ، ماقۇل. بۇنى بايان قىلدى ئىمام نەسەفى رەھمەتۇللا ئەلەيھ. ئۇنىڭدىن كېيىن بۇنىڭكى پەيغەمبەرنىڭ پەيغەمبەر ئىكەنلىكى يولىنى ئىسپاتلايدىغان يول نېمە؟ نېمە ئارقىلىق ئىسپاتلايمىز؟ نېمە ھۆججىتىڭىز بار؟ نېمە دەلىلىڭىز بار؟ نېمە پاكىتىڭىز بار؟ شۇنىڭدەك بۇنى رەسمىي مانا پاكىت باركى، ئۇ بەزى پەيغەمبەرلەرنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغان مۇھىم نېمىلەر بار؟ ھۆججەت، پاكىتچۇ بار. بۇنىڭ ئۈستىدىچۇ، مانا مۇشۇنى قاراپ، بىز نېمە دەيمىز، ئۇنى پەيغەمبەر دەيمىز دەپ نېمە قىلدى ئىمام نەسەپى، بۇنىڭ گېپىنى شۇ دەپ دېدىكى ئىمام نەسەپى. جەزمەن ئاللا تائالا ئىنسانلارنىڭ ئىچىدىن ئىنسانلارغا بىر پەيغەمبەرنىچۇ ئەۋەتتى. نېمە؟ جەزمەن ئەۋەتتى. بۇ ئەۋەتكەن نېمە؟ راست، ئەمەلىيەتكە ئۇيغۇن، ھەرگىز سەپسەتە ياكى يالغان گەپچۇ ئەمەس. مانا بۇنىڭغا ئىنكار قىلىۋاتقان دىنسىز، ئاتېئىست، مۇشۇنداق نېمىلەر بار، كىشىلەر بار. مانا بۇلارنىڭكى دېگىنىدەك ئۇنداقچۇ ئەمەس. بۇلارنىڭكى دەۋاتقىنىنىڭكى ئۆزى نېمە؟ سەپسەتە، ئۇ نېمە؟ دەلىلسىز، ئۇ نېمە؟ ئۇ ھېچقانداق بىر ھۆججەتكە تايانمىغان ھالەتتىكى ئاشتاق شەك گۇمان ئۈستىگە دېيىلغانچۇ گەپ. بىز ئۇنى بىلمەيمىز ئۇنى. ئۇنى كىچىككىنە بىر نەرسە بىلىپ قالسا، بۇ ئىلمىي دەپ قويسا، ئىلمىي ئەمەس. ئۇ نېمە؟ جاھىللىق. ئەگەر ئىلمىي بولغان بولسا، ئۇ ئادەملەرنىڭ ئۆزىنى، مانا ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدىكى نېمە؟ ئىلىم، بۇ ئىلمىي بولغان بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇنداق نادان، ئۇنداق نېمە؟ جاھىل، دىنسىز، كاپىر بولماستىن، ئىلىمنىڭكى ئۆزى بۇ ئادەمنى ھەقىقەتكىچۇ باشلايدۇ. ھەقىقەت، بىردىنبىر ھەقىقەت نېمە؟ پۈتكۈل كائىناتنى مانا ئىگىسى بولغان بىر زات بار. ئۇ زاتنىڭكى ئۆزى بۇنى يوق يەردىن بار قىلدى. بار قىلىپ ھازىر ئىگىچە مانا مۇشۇ ھەر نەرسە كېرەككە ئۆزىگە لايىقچۇ ئېلىپ كېتىپ بارىدۇ دەيدىغان نەرسىگىچۇ باشلايدۇ. دېمەك، ئۇلارنىڭكى ئىلمى بۇنىڭغا باشلىماي، ئۇنىڭكى دەل تەتۈرگە باشلىغاندىن كېيىن، يەنى دېمەك، ئۇلار ھەرقانچە بىز دېگەن ئىلمىي سەۋىيەلىك ئادەم، ئاڭلىق ئادەم دېۋاتسىمۇ، قۇرئانى كەرىمنىڭكى تىلى بويىچە ئۇ ئەقىلسىز. ئەقىلنى ئىشلەتمىگەن ئادەملەر. ھەتتا ئۇلارنىڭكى سەۋىيەسى نېمە ئۇ؟ ئىنسانغۇ مەيلى، ئۇنىڭكى سەۋىيەسى ھايۋاندىنمۇ ئۆتە سەۋىيەگە چۈشۈپ كەتكەن نېمىلەر ئۇلار؟ كىشىلەر، مەخلۇقلار. شۇ بولىدۇ. بۇ توغرىلىق ئاللا تائالا قۇرئانى كەرىمدە بىر قانچە يەردە شۇ دەيدۇ. مانا بۇ ئاللا تائالانىڭكى ئىنسانلاردىن، ھەرگىز ئىنساننىڭكى غەيرىي بولغان ياكى باشقىلاردىن، ئاندىن كېيىن ياكى جىن ياكى پەرىشتەنىڭكى ئۆزىدىن شۇنىڭدىن تاللاپ ئىنسانلارغا مانا ئەگىشىڭ دېگۈلۈك ئەمەس. بۇنى ئاللا تائالا ئىنسانلارنىڭ ئىچىدىن شۇ ئىنسانلارنىڭكى ئۆزىگە پەيغەمبەر قىلىپچۇ نېمە قىلغان، ئۇنى ئەۋەتكەن. ئەمدى ئەۋەتىشتە قانداق ئەۋەتتى؟ مانا خۇش خەۋەر ۋە نېمە بىلەن خۇش خەۋەر ۋە مانا ئاللانىڭكى بار بىر ئىكەنلىكىگە ئىشەنگەن. مانا ئۆلگەندىكى تىرىلىمىز دېگەنلىككە ئىشەنگەن. مۇھەممەد ئەلەيھىسسالام پەيغەمبەر ئىكەنلىكىگە ئىشەنگەن. مۇشۇنداق كىشىلەرنىڭ ئۆزىگە ئۇ دۇنيادا ئۆلگەندىن كېيىن جەننەت بار. بۇ ئىشەنگەنلىكنىڭكى مۇكاپاتىغا ئەمەل قىلغان بولسا، ئۇنىڭغا ساۋاب بار دېگەن مۇشۇ خۇش خەۋەرنى ئۇلارغا بەر. ئۇ جەننەتنىڭكى ئۆزى ئادەتتىكى نېمە ئەمەس، ئۇ نەرسىچۇ ئەمەس. بۇنىڭكى، مانا، ئادەم تەسەۋۋۇر قىلغۇسىز ئاشۇ يەردە نازۇ نېمەت، ھۇزۇر ھالاۋەت، ئاشۇ تاتلىق ھەر خىل يەل يېمىش، ھەر خىل نەرسىلەرچۇ بار. مانا بۇنى ئاللا تائالا ھازىر يارىتىپ، ئۇنى تەييار قىلىپچۇ، ھازىرلاپچۇ قويدى. ئۇنداق بولغاندىكىن، سىلەر بۇ دۇنيادا مانا ئاللانىڭكى بار ئىكەنلىكىگە ئىشىنىپ، شۇ بويىچە ئەمەل قىلىپ، پەيغەمبەرگە ئەگىشىپ، مۇشتاق قىلساڭلار، ئاشتاق نەرسە شۇ بار، مۇشۇنى دېگىن، دەپ مۇشتاقچۇ ئەۋەتتى. مانا پەيغەمبەرنىڭكى قىلغان ئىشىنىڭكى، رىسالەتنىڭكى سەۋەبى مانا مۇشۇنىڭدىن ئىبارەت. ئەمدى يەنە بىرسى ئاندىن كېيىن شۇ ئىنسانلارنىڭ ئىچىدىن ئىنساننىڭكى ئۆزىنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتىشى، بىرسى خۇش بېشارەت بېرىش، مۇشۇنداق ئۆزىگە ئەگىشىپ ماڭغانلارغا خۇش بېشارەت بېرىش بولغان بولسا، يەنە بىرسى ئۇنىڭغا ئۇنىمىغان كاپىر، مۇناپىق، پاسىقلار كەلگەن بولسا نېمە قىلىش، ئۇنىڭغا ئاگاھلاندۇرۇش. ھەي، ئۇنداق قىلما، ماڭا ئەگەش، ئاللانىڭ بىر-بىرىگە ئىشەن، مەن نېمە دېسەم شۇ بويىچە قىل، شۇنداق قىلىپ قالساڭ، ئاندىن كېيىن ئۇ چوڭ بىر مۇكاپات، بەخت-سائادەت تۇرمۇشقا ئېرىشىسەن. ئەگەر ئۇنى قىلمىساڭ، سەن ئۇنىڭكى ئاقىۋىتىدە ئەڭ ئېغىر ئىشقىچۇ دۇچارچۇ بولىسەن. ئۇ يەردىكى بولغان ئىشنىڭ ئۆزى سېنىڭكى تەسەۋۋۇرۇڭدىنمۇ سىرت ئاشۇنداق ئازاب-ئوقۇبەتچۇ بار. ئۇنداق بولغاندىكىن نېمە قىلىسەن، ئۇ يەرگە كىرمەي دېسەڭ، سەن ما دۇنيانىڭ ئۆزىدە ئىمانچى ئېيت، ياخشى ئادەم بول، ئاللانىڭ بۇيرۇغىنى قىل، قىلما دېگەننى قىلما دەپ، مانا ئەگەر ئۇنى قىلىپ قالساڭ، دوزاخقا كىرىسەن دەپ ئاگاھلاندۇرۇش شۇ ئەۋەتكەن. مانا بۇ ئاللا تائالانىڭكى پەيغەمبەرلەرنى ئەۋەتىشتىكى مانا ئاساس مەقسەتنىڭكى بىرىچۇ، مانا مۇشۇندىن نېمە ئۇ ئىبارەت. بۇ ئەمدى ئاگاھلاندۇرۇشى، دوزاخقا كىرىدىغان كاپىرلار، ئاسىيلار دوزاخ بىلەن ۋە ئازاب بىلەن نېمە قىلىنغان گەپ؟ ئاگاھلاندۇرۇلغان گەپ. ھەي كاپىر، ھەي مۇناپىق، پاسىقلار، ئەگەر ئۇنى قىلمىساڭ، سەن ئۆلگەندىن كېيىن دوزاخقا كىرىسەن دەپ ئاگاھلاندۇرىدۇ. مانا قۇرئانى كەرىمدە قانداقكى مانا، قانداق يەردە جەننەتنىڭكى گېپى بولغان بولسا، ئۇنىڭكى ئاقىپ ئۇلاپلا دوزاخنىڭ گېپىنىچۇ دەيدۇ. دوزاخ دېگەن مۇنداق، مۇنداق يەر. ئۇ يەرگىچۇ مۇنداق، مۇنداق ئادەم كىرىدۇ. ئۇ يەرگە كىرگەن ۋاقتىدا مەڭگۈ قالىدۇ. ئۇ يەردىكى ئازابنىڭ ئۆزى ھەر خىل بولىدۇ. مانا ھەر خىلچۇ ئادەمنىڭ نېمىسىچۇ بولىدۇ دەپ قۇرئاننىڭ تەسۋىرى ۋە قۇرئان، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھەدىسى تەسۋىرلىگەندەك ئاشۇنداق شەكىلدىچۇ بولىدۇ. مانا بۇ نېمە بولغان بولدى؟ پەيغەمبەرنىڭكى ئاگاھلاندۇرۇشى بولدى. نېمىشقا مۇنداق مانا خوش بېشارەت بېرىش، خەۋەر بېرىش، ئىنسانلار خوش بولىدىغان؟ شۇنداق بۇنى نېمە ئۈچۈن ئاگاھلاندۇرۇش قىلىپ بۇنداق ئەۋەتىدۇ؟ ئۇنداق ئەۋەتمىسە بولمامدۇ؟ ئۇنى ئىنسانلار بىلىدۇ ئەمەسمۇ؟ ئۇقالمامدىكەن؟ دېسە، ئۇنىڭ دەيدىكى، جەزمەن ئاللا تائالا ئۇ پەيغەمبەرلەرنى ئاگاھلاندۇرغۇچى ۋە خەۋەر بەرگۈچى، خوش خەۋەر بەرگۈچى، خوش قىلىدىغان مۇشۇنداق خەۋەر بېرىش، مۇشۇ ئىشنى قىلىشنىڭكى ئۆزى نېمىنىڭ قاتارىدىن ئۇ؟ ئۇ ئىشلارنىڭ ئۆزى ئىنساننىڭكى ئەقلى ئۇنىڭغا بىۋاسىتە ئۇقىدىغان نەرسىچۇ ئەمەس. ئىنسانلارنىڭ ئۆزى مۇستەقىل ھالەتنىڭكى ئۆزىدە، ئىنسانلارنىڭكى ئۆزى ئۇنىڭكى تېپىدىغان، ئۇ نەرسىنى تاپىدىغان بىر يولنىڭكى ئۆزى ئەقىل نېمە قىلالمايدۇ، تاپالمايدۇ. ئۇنى تاپالمايدۇ. ۋە گەرچەندىكى بولسىمۇ، ماقۇل، ئەقىل بىلەن بولىدۇ دېسەكمۇ، ئۇ چاغدا قانداق بولىدۇ؟ ئەقىل تەپەككۇر بىلەن بولىدۇ دېسەكمۇ، ئۇ چاغدا ناھايىتى ئىنچىكە، نازۇك تەتقىقات ۋە تەپەككۇر بىلەن بولىدۇكى، ئۇ نېمە بولمايدۇ؟ ئاسان بولمايدۇ. نېمە بولمايدۇ؟ ئاسان بولمايدۇ. ئۇنى ئىزدەپ بىكار تۇرماي، خالىس نىيەتتىكى ئادەملەرنىڭ ئۆزى نەچچە يۈز، نەچچە مىڭ بىر-بىرلەپ مۇشۇنداق قالغان ۋاقىت ئۆزىدە، ئاندىن بۇنى جاپا مۇشەققەت تاپسا تاپتى، بولمىسا ناھايىتى تەس. ئۇنداق بولمايدۇ. ئەمدى تاپالسىمۇ، ئۇ چاغدا مۇبەلغە تاپىدۇ. مانا ھەر قانداق ئادەم دەيدىكى، ياخشى ئىشنى قىلسا، بۇنىڭكى مۇكاپاتى بار دېگەن گەپنى شۇ بىلىدۇ. بۇ بولغان. لېكىن مۇكاپات نېمە؟ قانداق مۇكاپات؟ ئۇنى قىلمايدۇ ئۇنى. مانا ئەقلىي تەرەپتىن پەقەت ياخشى ئىش قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزى ياخشى دەپ، قىلغان ئىشنىڭكى ئۆزىدە بۇنىڭكى ئۆزىنى پەقەت ئۇنى بىلسىمۇ، ئۇنىڭغا قارىتا مۇكاپات يا بىر يەر قىلامدۇ، نېمە قىلىدۇ، ئۇنى شۇ بىلمەيدۇ. ھەم تېخى ياخشىنىڭ ئۆزىنى بىلەلمەيدۇ. ئەگەر ياخشىنىڭ ئۆزىنى ئەقىل مۇشۇنداق بىلىپ كېتىدۇ، بۇنىڭغا ھېچقانداق بىر نەرسىگە ئاساسلانماستىن دېسەك، دۇنيادا بولۇۋاتقان ئىشنىڭكى ھەممىسى نېمە بولىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ياخشى بولۇشى كېرەك. لېكىن دۇنيانىڭ ئىچىدە مانا نېمە بولغان، زۇلۇم بولغان، ئوپئوچۇق تاجاۋۇز بولغان، كىشىنىڭ ھەققىنى يەۋاتقان، بوزەك قىلغان نەرسە-كېرەكنىڭ ئۆزىنىمۇ مانا بەزى تۈركۈمدىكى ئىنسانلار نېمە دەۋاتىدۇ بۇنى؟ بۇنى ياخشى دەۋاتىدۇ. ياخشى دېيىش ئارقىلىق ئاندىن كېيىن ئۇلارنى مۇستەملىكە قىلىپ، ئۇلارنى ئېزىپ، ئۇلارنىڭكى مانا دۆلىتى، ئۇلارنىڭكى مانا ئۆزىنىڭكى ئىستىقلالى، مۇستەقىللىقىنى ۋەيران قىلىپ، ئۇلارنىڭكى مانا يەر ئاستى بايلىقىنى بۇلاپ ئەچىقىپ، ئۇنى مۇشتاقچە قىلىۋاتىدۇ. بۇلار بۇ ئىشنى نېمە ئىش قىلىۋاتىدۇ؟ ئۇلاردا تېخى بىزدىن بەك، تېخى بىزدىن بەك يۇقىرى ئەقىللىق ئۇلار. ئۇلار نېمە؟ بىزدىن بەك يۇقىرى ئەقىللىق. ئەقىللىق بولغاندىن كېيىن بۇ شۇ ئەقىل ئاشۇنى توغرا دەپ سانىسا، ھە ماقۇل، ھە ماقۇل، ئۇ كۈچ ۋاكىدا قىلسا، بۇ توغرىمۇ بۇ؟ ئۇقالىدىمۇ؟ ئۇنىڭدىن باشقا مەن ھاراق ئىچىش، شۇنىڭدەك ئۇنىڭدىن باشقا ئاياللارنىڭكى ئۆزىنىڭكى ئىپپەت نامۇسىنى سېتىپ، ئاشۇنداق بازارغا دۇكان ئېچقاندەك ئېچىپ ئاشۇنداق قىلىشنىڭ ئۆزى، بۇنى نېمە دەپ قىلىدۇ بۇنى؟ ئۇلارنىڭكى ئۆزى شۇ ياخشى ئىش دەپ قىلىدۇ. ئاشۇ ئەقلى ئاشۇنىڭ شۇ باشلاقلىق. شۇنىڭدەك ئەرنىڭكى ئەرنى، ئايالنىڭكى ئايالنى ئېلىش، شۇنىڭدەك مانا ئەرنىڭ ئۆزى ئاياللارنىڭكى ئاللا تائالا توسقان قاينىڭكى ئارقا تەرەپكە كېلىش، ھەممىسى نېمىسى بۇنى؟ مۇشۇنىڭكى ئەقلى ئاشۇنى ياخشى دېمىسە قىلامدا؟ دېمەك، ئىنساننىڭكى ئەقلى باشقا نەرسىگە ئىشلىسىمۇ، لېكىن بۇنداق بىر ھەقىقەت داغدام ھىدايەتنىڭ ئۆزىنىچۇ بىلالمايدىكەن. بىلالمىغاندىكى شۇڭا ئاللا تائالا بۇنى بىلدۈرۈش ئۈچۈن، بۇنى ئۇقتۇرۇش ئۈچۈن شۇڭا ئاللا پەيغەمبەرنى نېمە قىلغان؟ مانا ۋەھىي چۈشۈرۈش ئارقىلىق ئەۋەتكەن. ئەي ئىنسانلار، مانا ما نەرسە نېمە؟ ياخشى، ئوبدان، سىلى ئۈچۈن پايدىلىق. ما نەرسە نېمە ئۇ؟ ئىنسانلىقنىڭكى ئۆزىگە زىت، مانا بۇ ھايۋانغا لايىق، سىلى ئىنسانغا لايىق ئەمەس. بۇنى قىلساڭلار بولمايدۇ، سىلىگە زەرەر قىلىدۇ، سىلىنىڭ بەدىنىڭلىگە، روھىيىتىڭلىگە، ئەخلاقىڭلىغا، تەبىئىتىڭلىغا بۇ زىيانلىق دەپ نېمە قىلدى ئۇنى؟ غۇرۇرۇڭغا، ۋىجدانىڭغا، ئىنسان بولۇش ئېتىبارىغا، ئىنسانلىققا زىت دەپ ئۇنى نېمە قىلدى؟ ئۇنى شۇ دېدى. دېگەندىن كېيىن ئاندىن كېيىن بۇنى قاراپ، شۇڭا ئىنسانلار بۇنى شۇ بىلدى. بولمىسا شۇ، بولمىسا بۇ نەرسە بىلمىسە، ھايۋان بىلەن ئىنساننىڭ ئوتتۇرىسىدىكى پەرق نېمە؟ ھايۋانلارمۇ يەيدۇ، ئىچىدۇ. شۇنداق ئۇلارنىڭكى ئەركەك چىشىسى بار. ئىنسانمۇ، يەنە ئىنسانمۇ شۇنداق قىلىدۇ. شۇنداق بۇنىڭ بىلەن نېمە ئورتاق. لېكىن ئىنسان بىلەن ھايۋاننىڭكى ئوتتۇرىسىدا پەرق قىلىدىغان نېمە بار؟ بىر قانچە ئالاھىدىلىكچۇ بار. مانا بۇ ئىلاھىي تەرەپتىن چۈشكەن ۋەھىي ئارقىلىقچۇ بۇنىچۇ بىلىنىدۇ. ئەمما بۇنىڭ باشقا بىلىنەمدۇ؟ راۋۇس بۇنى ئويلاپ باقىش كېرەك. ھەرگىز بىلەلمەيدۇ. يەنى دېمەك، ئەقىلنىڭكى ئۆزى، ئۇنىڭكى مەلۇم تەرىپىدىن ھەم تەبىئىي ساغلام ئەقىل بولغان ئادەمنىڭ ئۆزى، تەبىئىتى ھېچقانداق بىر نەرسە ئۇچراپ كەتمىگەن، تەبىئىتى ساغلام بولغان ئادەمنىڭ ئۆزى بۇنىڭ بىلەن ئۇنى بىلگەن بولسىمۇ ياخشى دەپ، لېكىن ئۇنىڭغا مۇكاپات بېرىشنىڭ ئۆزىگە بۇ ئەقىلچۇ تاپالمايدۇ. ھەرقانچە تەپەككۇر قىلىپ. تاپسىمۇ دەيلى، ناھايىتى تەس تاپىدۇ. تەس تاپقاندىن كېيىن ئۇنى ئۇزۇن مۇددەت تەتقىقات قىلىش ئارقىلىق بىر قانچە يۈز، بىر قانچە يۈز مىڭ، مۇشۇ 100 يىل مۇشۇنداق ئۆتۈپ كېتىشى مۇمكىن. بۇنى ئومۇميۈزلۈك بۇ ئادەمنى نېمە، بىر قانچە ئادەم بولىدۇ. ئۇنىڭدىن باشقا ئۇنى قىلمايدىغان نەچچە مىليون نېمە جىق. نېمە جىق. يەنە ئاللا تائالا بۇ پەيغەمبەرلەرنىڭكى يەنە بىر قىلىدىغان ئىشىنى، يەنە ئاللا تائالا نېمە دېدى؟ مانا ئىنسانلارغا ئىنسانلار موھتاج بولىدىغان نەرسىنى بايان قىلىپ بېرىش مەقسىتىدىچۇ پەيغەمبەر نېمە قىلدى؟ ئۇنى ئەۋەتتى. مانا بۇ ئىنسانلارنىڭكى ئېھتىياج بولىدىغان نەرسىنىڭ ئۆزى دۇنيادا ۋە ئاخىرەتتە نېمە ئېھتىياجى بار؟ دۇنيادىن ۋە دىندىن نېمە ئېھتىياجى بار؟ شۇ نەرسىلەرنىڭ ئۆزىنى نېمە قىلىپ بەردى؟ پەيغەمبەرلەرنىڭ ئۆزى بايان قىلىپ، مانا دۇنيادا ما ئىش بار. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىشنىڭ ئۆزىنى ئەقىل تەپەككۇر قىلىش ئارقىلىق بىلمەيدۇ. ئۇنى بىلەلمەيدۇ، بىلسىمۇ ناھايىتى تەس. ئۇنداق بولغاندىكىن ئادالەت ماۋۇ، مانداق، مانداق بولسا ئادالەت بولىدۇ، ماۋۇ بولسا ھەق بولىدۇ، ماۋۇ بولسا زۇلۇم بولىدۇ دەپ، مانا ئاللا تائالا بۇ دۇنيالىق ئىشنىڭ ئۆزىنى، مەسىلەن، ھاكىمىيەتنى قانداق قۇرۇش، شۇنداق دىپلوماتىك مۇناسىۋەت، ئۇرۇش، جىھاد دېگەنلەردەك ئېلىم-سېتىم، تىجارەت، ئائىلە ئىشى، ئەر-ئاياللار ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت، شۇنىڭدەك خەلق بىلەن ھاكىمىيەت ئوتتۇرىسىدىكى نېمە مۇناسىۋەت دېگەنلەردەك مۇشۇنداق سىياسىي ئىش ۋە ئۇنىڭدىن باشقا ئىجتىمائىي ۋە ئۇنىڭدىن باشقا ئىقتىسادىي ئىشلارنىڭ ئۆزىنى مەن دۇنياغا بۇ ئىنسانلارغا نېمە ئېتتى؟ ئېھتىياجى لازىمتى. لازىم بولغاندىكىن بۇ بولمىسا بولمايتتى. بۇ بولمىسا ياشاش ئىمكانىيىتى يوق. ئۇنداق بولغاندىكىن بۇنى بىردىنبىر ياشىشىنى، ئۇنى تەرەققىي قىلىش ئۈچۈن ئوتتۇرىدا ئورتاق بولغان، قوبۇل قىلغان بىر نەرسە بولۇشى كېرەك. ئۇ نېمە؟ ئادالەت. مانا مۇشۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇنى نېمە قىلدى؟ بۇنى پەيغەمبەر بۇنى بايان قىلدى. بايان قىلىپ، ھاكىمىيەت قۇرساڭ مۇنداق، مۇنداق بولۇشى كېرەك. مانا ئۇ مۇنداق بولۇشى كېرەك، ئانداق بولۇشى كېرەك دېدى. دىپلوماتىك مۇناسىۋەت، سىياسەت، ئىقتىساد ۋە ئۇنىڭدىن باشقا ئىجتىمائىي مۇناسىۋەت، شۇنداق ئائىلە ئىشى ۋە ئۇنىڭدىن باشقا ئاتا-بالا، ئەر-ئايال ئوتتۇرىسىدىكى ئىشلار، شۇ تىجارەت ۋە ئۇنىڭدىن باشقا بارلىق ئىلىم، تەلىم-تەربىيە دېگەندەك مۇشۇ ئىشنىڭكى ھەممىسى دۇنيالىق نېمە ئىدى ئۇ؟ ئېھتىياجى بارتتى. بۇنىڭكى ئۆزىنى پەيغەمبەر نېمە قىلدى؟ ئۇنى بايانچۇ قىلىپ بەردى. بايان قىلىپ بېرىپ، ئاندىن كېيىن بۇ بىزنىڭ كىتابلىرىمىزدا 1000 يىلدىن ياقىچۇ بار. مۇشۇ ئوقۇۋاتىمىز، ئوقۇغان ئادەملەر ئىنساپ قىلىپ بۇنى شۇ بىلىدۇ. بۇنى بىلگەندىن كېيىن بۇنىڭكى ئۆزىنى ئىنسانلارنىڭ ئۆزى مۇئمىن بولغان بىۋاسىتە پايدىلىقلىق. ئەمما ئۇنىڭكى غەيرىي بولغان، مانا مۇسۇلمان بولمىغان، دىنسىز، مۇشۇنداق خىرىستىيان يەھۇدىيلارنىڭ ئۆزى بۇنىڭدىن نېمە قىلىدىغان پايدىلىق. ئاندىن كېيىن بۇنى ئېلىۋېلىپ، ئاندىن كېيىن، ۋاي، بىز مۇنداق بولۇپ كەتتى دەپ، ئۆزىنىڭكى ئىمكانىيىتىگە ھازىر ياراپ، قارىتىپ، بىز مۇنداق ئادەم، مەدەنىيەتلىك ئادەم دەپ، ئۇ بىزنىڭكى مەلۇم بىر سەۋەبتىن مۇشۇنداق مۇسۇلمانلارنىڭ ئارقىدا قېلىپ قېلىپ، ئۇنداق، مۇشۇنداق بەزى بىر چاتاق چىقىپ، مۇشۇنداق نېمە قىلغانلىقتىن، ھەم ئۆزىنىڭكى ئاشۇ دۈشمەنلەرنىڭ ئەسكىلىكىدىن قىلغۇزماي، مۇشۇنداق پىتنە-پاساتنىڭ ھەممىنى بۇ يەرگە چېچىپ، ئاشۇنداق قىلغانلىق سەۋەبىدىن، مۇشۇنداق بولۇپ قالسا، ئاندىن ئاپىرىپ، بىز بەك مەدەنىيەتلىك كىشى ئوخشايدۇ دېسە، قالغان ئادەمنىڭ كۆزىنىڭكى چاقماق چېچىپ، كۆزى ئېچىلغاندا بىر نەرسە كۆرەلمىگەندەك، مانا ئاشۇ يەرگە كىرىپ، ھەممە نەرسە مۇشۇ ئوخشايدۇ، دىننىڭ ئۆزى، ئىسلامنىڭ ئۆزى مۇشۇنداق ئوخشايدۇ دەيدىغان مۇشۇنداق ئەخمەقچە چوپان. بۇنى دۇنياغا كەلگەن ئىسلام دىن، پەيغەمبەر ئېلىپ كەلگەن پەيغەمبەر دېگەن گەپنىڭ ئۆزى دۇنيا نېمىتى قاپقاراڭغۇ ئىدى. شۇنى تەسەۋۋۇر قىلساق بولىدۇ. شۇ قاپقاراڭغۇدىن ئىبارەت بولغان شۇ بىر خىل مۇھىتنىڭ ئۆزىنى، مانا ئاشۇ چىراغنىڭ ئۆزى قانچە شۇ چىراغتىن ئىبارەت بولغان بۇ نۇرنىڭ ئۆزى شۇنداق ۋىللىتە يوراتتى. ئاندىن كېيىن، ھە، ما يەردە تاغ باركەن، ئانداقكەن، ما يەردىكەن چوڭ قورچاقكەن، ما يەردە دېڭىز باركەن، ئاندىن كېيىن مانداق قىلساق ئۆلگۈدەكمىز، مانداق پايدا ئالساق دەپ، ئاندىن كېيىن بۇ ئۇقالىدى. بۇنى كىم بايان قىلدى؟ بۇ كىم بايان قىلدى؟ پەيغەمبەرلەر بايان قىلدى. ئەگەر ئاللا تائالا مانا ئاش پەيغەمبەرنى ئەۋەتمىگەن بولسا، ئۇ چاغىمىزدا ئىنسانلار بىلەن ھايۋاناتلار دۇنياسى، جانلىقلار دۇنياسى بىلەن ھېچقانداق پەرقى يوق، مۇشۇنداق نېمە قىلاتتى؟ ياشايتتى. شۇڭا ئىپتىدائىي جەمئىيەتنىڭ ئۆزىدە ئوتتۇرىغا قويۇۋاتقان مۇشۇلارنىڭ دېمىسى قاراپ باقايلى. قەبىلە ھالەتتە ياشىغان ھالەتكە قاراپ باقايلى، ئۆزىنىڭ دېگىنى بويىچە. قانداق قىلدى ئۇ يەردە؟ ئاتا بالا، ئانا بالا، ئاشتاق بىر نەرسە يوق، بىر-بىرسىنى ئېلىشىپ، قانداق قىلسا ھايۋان ئاشتاق قىلدى. بۇلارنىڭكى ئۆزى شۇ پەيغەمبەر كېلىشى ئارقىلىق ئاندىن كېيىن ئاتا بالا دېگەن مۇنداق بولۇشى كېرەك، بالا بىلەن نېمىسى ھارام بولىدۇ، ئانا بولىدۇ، مانا دەپ ئۇقتۇرۇۋەرگەن تەبىئىتى بۇنى ئاللا تائالا ئەسلى ئۇرۇشتۇرغاندىكىن، بۇنى بەكەتكەندىكىن شۇڭا بۇنى ئۇقۇپ ئاندىن كېيىن مۇشۇنداق قىلىقلىق. بۇ پەقەت ئاللانىڭكى مانا پەيغەمبەرلەر ئارقىلىق بۇنداق ئۇقتۇرۇش بىلەن ئاندىن كېيىن شۇ بولدى. بولمىسىچۇ، بىۋاسىتە مۆمىننىڭ ئۆزى بولسىمۇ، قالغانلار مۇشۇنىڭدىن ۋاسىتە بىلەن پايدا ئالدى. پايدا شۇ ئالدى. ئەمدى دىندىكى بولغان ئېھتىياج. چۈنكى بىزنىڭكى جەزمەن ئىنسانىيەتنىڭكى بىر ئىدېئولوگىيە بولغان بىر سىستېمىغا نېمە ئېھتىياجى بار. بۇ ئېھتىياجنىڭ ئۆزى قەتئىي بولمىسىچۇ بولمايدۇ. بولمىسا بولمايدۇ. قانداقكى دۇنيادا بولۇۋاتقان ھەر قانداق بىر ئىشنىڭ، سانائەت ماللىرىنىڭ ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇ ئىدارە ۋە فابرىكىلارنىڭكى ئۆزىگە تۇرۇشلۇق بىر نېمىسى بار، خەرىتىسى بار. بۇنىڭكى بىر دەپتىرى بار. شۇ دەپتەرگە ئاساسەن نېمە قىلىدىغان گەپ، ئۇنى باشقۇرىدىغان گەپ. شۇنى ئوتتۇرىغا قويۇپ، ئىنژېنېر قىلىپ، ئاش بەكەتكەن ئادەمنىڭكى ئاش نېسىلىكى شۇ يەردە بولىدۇ. شۇنى قاراپ، ئاندىن كېيىن بۇنى باشقۇرىدىغان گەپ، ئاندىن كېيىن بولىدۇ. ئۇ چاغدا ئۇنى ماشۇنداق بولغاندىن كېيىن ھەر ئادەم ئۆزى كاللىسى كەلگەن چۇخچىلاپ ئۇ يەر بىلەن قىلسا، ئۇ نەرسە كېرەك ئۆزى نېمە بولىدۇ، ئارىلىشىپ ماشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا بۇزۇلىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ئىنسانلارنىڭكى، مانا، ئاللانىڭكى دىنىغا ئېھتىياج بولۇشنىڭ ئۆزى مۇشۇنداق نېمە زۆرۈر. بۇلارنىڭكى ئۆزى ھەقىقىي داغدام، ھەقىقىي راست بەختلىك تۇرمۇشقا ئېرىشىشنىڭكى يوللىرىنى بۇ تاپاقلىق. ئۇنىڭدىن بولغان بىردىنبىر يول نېمە؟ ئىسلام. ئىسلام بولسا ئاندىن كېيىن رەسمىي ئىنسانلارنىڭكى مۇشۇ دۇنياغا كەلگەن، نېمە ئۈچۈن كەلگەنلىكىنى ئۆزى ئاندىن كېيىن بۇ چاغدا بىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بۇ دۇنيادا ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئۇ دۇنيانىڭ ئۆزىدە ئۇ يەردە ھېساب بېرىدۇ دەپ ئۇنى بىلگەندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى ھازىرقىدەك ھەممە ئادەم، ھەممە ئادەم ئاشۇ باياۋان يىرتقۇچ ھايۋاننىڭ ئىچىدىكى بىر خىل ھايۋانغا ئوخشاش بولامدۇ؟ ئالسام، يېسەم، مۇشتاق دەپ، ئاشتاق. بولغىنى ئەسلى، بولمىغىنى ئەسلى. بولغىنى تېخىمۇ قانائەت قىلماي، ئۇنى ئۈستىلەپ، ئۈستىلەپ ئېلىپ، مىليون، مىليون، تىرىليونلاپ ئېلىپ، يەنە تويماي، ئاشۇنداق قىلىپ، مانا مۇشتاق قىلامدۇ؟ ھەرگىزچۇ قىلمايدۇ. دېمەك، بۇنى بىردىنبىر ئۆلچەم قىلىپ بەكىتىدىغان نەرسە كىم ئىكەن؟ دىن، ئىسلام دىنى ئىكەن. مانا مۇشۇنى پەيغەمبەر نېمە قىلىپ بەردى؟ ئۇنى بايان قىلىپ بەردى. شۇڭا دۇنيانى نېمە دېدى؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە دۇنيا دېگەن ۋاقتى ئۆتكۈنچى بىر نەرسە. ئۇنچىلىك بىلىپ كېتىپ ئاراڭدىكى قېرىنداشلىق، ئاكا-ئۇكىلىق، مۇشۇنداق ئۇخۇۋەت، مۇشۇ بىرلىك، باراۋەرلىك بۇزماڭلار. ھەممە نەرسە مەن سىلىگىچۇ ئوخشاش نېمە قىلدىم؟ سېنىڭ ئېھتىياجىڭغا ھەممىسى يەتكۈدەك نەرسە مەن ياراتتىم. ئاللانىڭكى پۈتكۈل نەرسە كېرەكنىڭ خەزىنىسى ئاللادىچۇ بار. تۈگەپ قالمايدۇ دېگەن ئايەتلەرچۇ بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ توغرىلىق ھەممە ھەدىسلىرىچۇ بار. مانا مۇشۇ نېمە دېگەن گەپ؟ سىز ئۇنچە ئاچ كۆزلۈك قىلىپ، جەزمەن ئانى قىلىمەن، يەتمەيدۇ ئۇنداق دەپ قالماڭ. ئەمما ما دۇنيادا رەسمىي ئۆلمەيدىغاندەك ئاشتا ھەرىكەت قىلىڭ. چۈنكى بۇ ماددىي دۇنيا بولغاندىكىن ماددىنىڭ ئۆزى ھەرىكەت قىلمىسا بولمايدۇ. ھەرىكەت قىلما دېگەن ئۆلدى دېگەن گەپ. ئۇنىڭ ئۈچۈن ئىشلەيسىز. ئىشلىگەندىن كېيىن ئومۇميۈزلۈك كىم پايدا ئالسا، ئاللا تائالا مۇشتاق خەزىنە ئارقىلىق مۇشتاق قىلىپ قويدى. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى ئالدىنى ئېلىپ، رەسمىي ئۆزىڭىزنىڭكى مۇلك قىلىش ئۈچۈن جەزمەن ئىشلەڭ. ۋە لەيسە لىل ئىنسان ئىللا ما سەئا. ئۇنداق بولغاندىكىن تىرىشقانغا ئاساسەن كىم نېمە قىلسا شۇ بار. ئۇنداق بولغاندىكىن شۇنىڭغا قارىتا مۇشتاق قىلىڭ، دۇنياغا ئۇنچە بۇرۇلۇپ كەتمەڭ، مۇشتاق، مۇشتاقچۇ دېگەن گەپنىڭ ئۆزىچۇ شۇ. مانا بۇنداق ئىش بولمىغانلىقى دېگەن، ھازىرقى ھەممە ئادەمنىڭ ئۆزى پۈتكۈل ۋۇجۇدى ماگنىتتەك ھەم ھاڭدەك بولغاندىكىن، ئۇ چاغدا كەلسەم، ئالسام دەپ، بۇ جىق بولسىمۇ ئۆزىنىڭ ھاجىتىنى ئېشىپ تۇرسىمۇ، لېكىن ئاچ كۆزلۈك. مەنىۋى ۋە روھىي تەرەپتىن بولغان كۆزنىڭ ئۆزى، قورساقنىڭ ئۆزى تويمىغانلىقتىن، قانچە كېلىپ تۇرسىمۇ مۇشۇنداق بولۇشىنىڭ سەۋەبى، مانا مۇشۇنىڭ سەۋەبىدىن ئاندىن ئارقىغا كىرىپ، شۇڭا مۇشۇنداق بۇزۇق، مۇشۇنداق پاسات ئىشنىڭكى كۆپىيىپ كېتىپ، ئىنساننىڭكى بۇ دۇنيادا ياشاشنىڭكى زادى بىر يېرى قالماپتۇ دېگەن ھالەتكە ئەكېلىۋېتىشنىڭ سەۋەبى، مانا مۇشۇنىڭدىن نېمە ئىبارەت؟ نېمە مۇشۇنىڭدىن ئىبارەت؟ شۇڭا ئىسلام دىنىمىزدا شۇ تەركى دۇنيا دەيدىغان بىر خىل نەرسە ئوتتۇرىغا چىققان. ئەمما ھەدىسى بار. ئەمما تەركى دۇنيانىڭ ئۆزىنى توغرا بىر شەكىلدە چۈشىنەلمەي، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ تەتۈر سەرپى چۈشۈپ، دۇنيا بىلەن ئىشىمىز يوق بىز دەپ ئولتۇرۇپ، ئەسلى دۇنيانىڭ ئۆزى ئاخىرەتتىكى ئىشقا نېمە ئۇ مۇقەددىمە. سىز بۇ يەردە قانداق قىلمىسا ئۇنىڭ نېسى ئۇ يەردە بىلىتتى. لېكىن ئۇنى تاشلاپ قويۇپ، شۇڭا قانداق قىلدى، چېكىدىن ئېشىپ كېتىپ، ئاندىن قىڭغىر كېتىپ، شۇڭا مۇسۇلمانلارنىڭ ئەھۋالى، بىز دۇنيادا ئىشىمىز يوق دەپتۇ، ئاندىن دۇنيادا ئىشىڭىز يوق بولسا، ئۇ چاغدا بۇ ئىش بار دەپ ئالسۇن دەپ ئاللا تائالا مانا مۇسۇلمانلارنىڭ كاللىسىغا مۇشۇنداق، بېشىغا مۇشۇنداق مۇستەملىكىدىن ئىبارەت بولغان مۇشۇنداق ئەڭ ئەشەددىي دۈشمەننى تىكلەپ قويدى. ئۇنىڭدىن قالغاندىن كېيىن ئۇلار پۈتۈن بايلىقنى ھەممىنى شوراپ ئاپىرىپ، شۇ دۆلىتىگە ئاپىرىپ، ماكانىغا ئاپىرىپ قۇرۇپ، ئاندىن كېيىن قانداق قىلغاندىن كېيىن ھەممە نەرسە ئال چاقماق كۆرسىتىپ، ئاندىن بىچارە مۇسۇلمانلار ئاندىن كېيىن خاتا كېتىپ، ۋوي دەپ ئاندىن كېتىپ قالغان. يوق. مۇشۇنداق ئىش بولۇپ قالدى. بۇنى كىم قىلىدۇ بۇنى؟ پەقەت پەيغەمبەر بايان قىلىدۇ. مانا بۇ. ئەمدى بۇ دوزاخ بىلەن جەننەتنىڭكى ئەھۋالى ۋە ئەۋۋەلقىسىغا، يەنى جەننەتكە يېتىشنىڭكى يولى ۋە ئىككىنچىسى بولغان دوزاختا ساقلىنىشنىڭكى يولى كەلسەك، ئۇنى ئەقىل مۇستەقىل ھالەتتە بىلىدىغان نەرسە قاتارىدىن ئەمەس. ئەقىل بىلەلمەيدۇ بۇنى دەيدۇ. ئەقىل بىلەلمەيدۇ. ئەقىل قولىمىزدىكى پىچاق. شۇ پىچاق ۋە ئۈسكۈنىگە ئوخشايدۇ. ئۇنداق بولغاندىكىن شۇ ئۈسكۈنىنىڭ ئۆزىنى قانداقكى بىز نەرسە ئىشلەتسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇنىڭغا ماڭىدۇ. شۇنىڭغا ماڭىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنى ئىدارە قىلىدىغان بىردىنبىر نەرسە نېمە؟ ئىمان. ئىسلام. شۇنىڭ ئىچىدە قۇرئان ھەدىس. شۇنىڭ ئىچىدە ئىدارە قىلغۇچى ماڭغۇسىڭىز، ئۇ چاغنىڭىزدا ئۇ پىچاقنى سىز ئۇ يەر بۇ يەر كېسىپ، باشقا نەرسە كېسىپ، ۋەيران قىلىپ ئۇنداق قىلمايدۇ. لېكىن ئۇنى ئاپىرىپ، ئۇنى تاشلىۋېتىپ، ئۇ چاغنىڭىزدا ئۇنىڭكى بوينىدىكى، ئۇ بوينىدىكى ھەم بېشىدىكى ئۇ يەنە بويۇنتۇرۇق دېگەندەك ئەرگىل دېگەن گەپنىڭ ئۆزىنى ئېلىپ تاشلىۋاتسىڭىز، ئۇ نېمە بولىدۇ؟ ھازىرقى دۇنيادىكىدەك ھاڭ مۇشتاق. ھەممىسى ئۆز باشباشتاق بىلەن مۇشۇ ھالەتكە چۈشۈپ كېلىدىغان گەپ. مانا بۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ئەقىل ھېچقانداق ۋاقىتتا تاپالمايدۇ. مانا 1000 يىل، نەچچە مىليون ئىنساننى مۇپەككىر دەپ داڭلاۋاتقان ئاشۇ بىرلىك كەلسۇن. مانا شۇلارنىڭكى گېپىدە بارما؟ مانا ما ئىش قىلسىڭىز، ئۇ چاغىڭىزدا بار دۇنيا تۈگەپ كېتىدۇ زادى. تۈگىگەندىن كېيىن ئۇ دۇنيادا بىر نەرسە، بىر يەر بار، ئىككى نەرسە بار، دوزاخ بىلەن جەننەت. سىز جەننەت بىلەن دوزاخنىڭ ئۆزىگە يېتىشنىڭكى يولىچۇ ماۋۇ. جەننەت كىرىپ كېتىدىغان، ساقلىنىدىغان يول ماۋۇ دېگەن گەپنىڭ بىرسى بىر كىتابتا بارمۇ؟ يوق. ئۇقالمايدۇ. بۇنى بىردىنبىر ئۇقىدىغان نەرسە، شۇ نەرسە كېرەكنى ياراتقان بىردىنبىر زات بولغان شۇ زاتنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى تاللاپ ئەچىققان پەيغەمبەرگە دېگەن بولسا، مانا ئۇ ئارقىلىق ئاندىن كېيىن ئۇنىچۇ ئۇققىلى بولىدۇ. بولمىسا ئۇنىچۇ ئۇقالمايدۇ. مۇستەقىل ئۇنى ئۇقالمايدۇ. ئۇقالمىغاندىن كېيىن بۇنى قارىغان ۋاقتىمىزدا جەزمەن پەيغەمبەرلەرنىڭكى مانا ئېلىپ كەلگەن ئىسلام دىنىغا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېلىپ كەلگەن ئىسلام دىنىغا ئىنساننىڭكى ئېھتىياجى قانداقكىن، مانا بۇ ھاۋاغا ئېھتىياجى شۇنداق ئاشتاق بولغاندەك، مانا بىر مىنۇت سېكۇنت ھاۋاسىز قاپ قالسا ئۆلىدۇ ئادەم. شۇنىڭدەك مانا دىندىن بىر مىنۇت، بىر سېكۇنت ئايرىلىپ قالغاندىن كېيىن ۋەيران چىقىدۇ. بۇ ۋەيرانلىق ھەممە يەردە چىقىدۇ. چۈنكى ئەسكىلىكنىڭكى ئاساس بۇزۇق نەرسە نېمە؟ كۇپۇر. بېشى كۇپۇر. كۇپۇر بولغاندىكىن نېمىشقا؟ چۈنكى كۇپۇر دېگەن بىزنىڭكى ھاياتىمىز مۇشۇ دۇنيا دەيدۇ. بۇنى ئەتكىنىمىزنىڭ ھېچقانداق بىر سورىقى يوق دەيدۇ. سورىقى يوق دېگەن مۇشۇ چۈشەنچىگە ئاساسەن، ئاندىكى بۇنى تۇرغۇزۇۋېلىپ، ئاندىكى قانداق قىلىدىكى پۈتۈن ئەسكىلىكنىڭ ھەممىنى قىلغان گەپ. ھەممىنى قىلىپ، ئاندىن كېيىن ئۇ ئەقىل، ئۇ دېموكراتىيە، ۋە ھاكازا بىكار. ھېچقانداق كۆرۈلمەيدۇ. ئۆزى پايدا ھاسىل بولىدۇ، ئۆزى راھەتلەنسىلا بولىدىغان گەپ. بۇنى شۇ بولىدۇ، بۇنى شۇنى قىلىدىغان گەپ. كاپىر دېگەن مۇشۇنداق قىلىدۇ. شۇڭا ھازىر دۇنيانىڭ ئىشىنى كاپىرلار ئىدارە قىلىۋاتقاندىن كېيىن ھازىر دۇنيانىڭ ئىشى مۇشۇ. يا تەشكىلات، تەشكىلات يوق، دۆلەت، دۆلەت يوق، يا خەلقئارا بىر نەرسە يوق. ھەممىسى نېمە؟ ئۆز ئالدىغا كۈچىگە تايىنىپ مۇشۇ ئىشنى قىلىمەن دەۋاتىدۇ. نېمە قىلىدۇ؟ مۇشۇ ئىشنى شۇ قىلىمەن دەۋاتىدۇ. دېيىش ئارقىلىق ئادەتتىكى ئادالەتچى يوق. ئۆزى چۈشەنمەيدۇ، ئادالەت، كىشىلىك ھوقۇق ۋە ئەركىن، ئاياللار ئەركىنلىكى ۋە ھاكازا دەيدۇ. سېنىڭ ئاياللار ئەركىنلىكى دېگەن نەرسەڭنى ئۆزۈڭنىڭ يۇتىدۇ-دە. بىزنىڭ ئىسلام دىنىمىزدا ھېچقانداق ۋاقتىدا ئاياللارنى بوغۇپ قويغان يەر يوق. بۇ قاسماقلارنىڭ ئۆزى، ئاياللارنىڭكى ئۆزى، مەسىلەن، ھىجابلانغان ئايالنىڭ كاللىسى كىيىۋېلىپ، ئورىنىۋېلىپ، مۇشۇنى زۇلۇم قىلدى دەيدۇ. سەن ئۇنىڭكى تەمىنى تېتىمىغاندىن كېيىن، بىلمىگەندىن كېيىن سەن ئۇقمايسەن. مۇنداق. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دېگىنىدەك، مۇشۇ پۈتۈن ئەسكى بۇزۇق نەرسە-كېرەكنىڭكى ئىشىنىڭكى ئاساس بېشى كۇپۇر. كۇپۇر. مەسىلەن، ئىسلام دۇنياسى 2 مىليارد. ئۇلارنىڭكى ھازىر يەر شارىدا جۇغراپىيەلىك ئورنى ھەممىمىزگە مەلۇم. بىر قانچە، 40 نەچچە دۆلەت، يا 50 نەچچە دۆلەت دەيدۇ. پارچىلىۋاتىدىغۇ ئەمدى. ئەسلى بىر بولۇش كېرەكتى. مۇشۇنى ئاپىرىپ كاپىرلار ئارىلاشماي، ئۆزىنىڭ يېرىدە شۇ پېتىم ئاشتا ياشىغان بولسا قانداق بولىدۇ؟ تەسەۋۋۇر قىلىپ باقايلى قېنى. ئەمما ئۇلار بۇ ئىسلام دۇنياسى بولمىغان باشقا يەردىكى كىشىلەرگە ئارىلاشمايدۇ ئۇنچىۋالا. پەقەت مۇسۇلمانلارغا نېمە قىلىدۇ؟ ئارىلىشىدۇ. نېمىشقا؟ بۇلار ھەسەت، كۆرەلماسلىق، يەنە بىرسى، ئاساسەن، ئاللا تائالانىڭ ۋەدىسىگە ئاساسەن، مۇسۇلمانلار بار يەرنىڭ ئۆزىدە ئاساسىي پايدىلىق نەرسە شۇ يەردە. يەر ئاستى، يەر سىرتى، ھەممە بايلىق. پۈتۈن خەزىنە ھەممىسى ئاشۇ يەردە. ئۇنداق بولغاندىكىن بۇ تەرەپتە بۇنى ئارام بارغىلى قويمايدۇ. ھەر خىل سەۋەب كۆرۈنۈشتە بىر خىل. ۋاي تىنچلىق، تىنچلىق دەيدۇ، ئىچىدە نېمە بار؟ ئىستىخبارات، مۇشۇنداق نېمىلىرى بار، مەخپىي ئاشۇنداق ئادەملىرى بار. بۇ ئادەملەر بىلەن ھەر خىل پىكىر پاساتلارنى تۇغدۇرۇپ، ئاشۇ ئىتتىپاقسىزلىق قىلىپ، بۇنى قارشى تۇرۇپ، قان تۆكتۈرۈپ، بىر-بىرسىنى ئۇرۇشقا سېلىپ قويىدۇ. بۇ گەپنى مەسىلەن مەخپىي قىلىش كېرەكتى، ئىنسان بولغاندىكىن. لېكىن ھازىر دۇنيادا قانداق قىلىدۇ؟ ئوپئوچۇق ھازىرچۇ تېلېۋىزورنىڭ ئارىسىغا ۋارقىراپ ئوچۇق ئاشكارا دەۋاتىدۇ. ما كاپىرلار. بۇ قانداق ئىنسانغا لايىق بۇ؟ ھېچكىم بىر نەرسە دېيەلمەيدۇ. يەنى دېمەك، ئىنسانلارنىڭ ئۆزى مۇشۇ ئىسلامدىن ئايرىلغاندىن كېيىن، ئاللا تائالا تەرەپتىن چۈشكەن دىننىڭكى ئەسلىسى، مانا ئەسلىسىگە ئەگەشمەي، ئۇنىڭكى غەيرىي بولغان ئۆزگەرگەن دىنغا ياكى ئۇنىڭغا ئەگەشكەن ئۇنىمىغاننىڭكى ئەھۋالىچۇ مۇشۇ. نېمە مۇشۇ؟ شۇنىڭغا ئوخشاش، مانا مەنپەئەتلىك جىسىملار ۋە زەرەرلىك جىسىملارنى ئاللا تائالا نېمە قىلغان؟ ياراتقان. ئاللا تائالا مەنپەئەتلىك، ماما مەنپەئەتلىك دېدى. ماما نەرسە نېمە؟ زەرەرلىك دېدى. زەرەرلىك دېگەندىن كېيىن بۇ نەرسە كېرەكنىكى ئۆزىنى ئەقىلنىكى تېپىشى نېمە قىلالمىدى، ئۇنى تاپالمىدى. مۇستەقىل ئەقىل تاپالمىدى. مەسىلەن، مەنپەئەتلىك نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ماقۇل ئىشلەپ تەجرىبە قىلىش ئارقىلىق ئۇنى مەلۇم دەرىجىدە بىلگەن بولسىمۇ، يەنە ئۇنىڭ ئىچىدىكى يەنە مەلۇم بىر نەرسە كېرەكنى ئۇنى نېمە قىلالمايدۇ، ئۇنى بىلالمايدۇ. پەقەت ئىسلام دىنىمىز شۇڭا ھالال بولغان، بۇيرۇغان نەرسە كېرەكنىڭ ئۆزى نېمە؟ مەنپەئەتلىك. ئۇنىڭكى مەنپەئەتلىك ئىكەنلىكىنى مۇسۇلمانلار بولۇپ ياشاۋاتقان ئاشۇ يەردىكىچۇ كۆرۈلىدۇ. ئەمما زەرەرلىك نەرسىچۇ؟ زەرەرلىك دەپ ھارام قىلىپ بەركەتكەن نەرسىگە قاراپ باقايلى. ئاشۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ئىنسانلارنىڭ تەپەككۇر قىلىش ئارقىلىق ئەقىل تاپالمىدى. مەسىلەن، ھاراق، زەھەر، ئاق چېكىملىك دېگەنلىدەك، مانا مۇشۇنداق نەرسە كېرەكنىڭ ئۆزى مۇسۇلمانلاردا دۇرۇپ، بۇ بەزى تەرەپتىن چېكىملىك، ئۇ كوكائىن دېگەن بىر نەرسە ئۇنداق دېگەن بولسىمۇ، لېكىن ھاراق مەسىلىسى كەلگەن ۋاقتىدا ئۇنىڭ باشقا، مەسىلەن، رىبا دېگەن مەسىلە كەلگەن ۋاقتىدا بۇ نېمە دېدى ئۇنى؟ ئۇلار بۇ زەرەر بولغان نەرسە كېرەكنىڭ ئۆزى مەنپەئەتلىك دېۋالدى. بۇ، مانا، ئاللا تائالا تەرەپتىن كەلگەن دىننىڭكى ئۆزىگە بۇنىڭغا ئەگەشمىگەنلىكتىن، ئەقلىمىز ھەممىسى شۇ بىلىدىگەنلىكتىن، شۇ ئەقىلنىڭكى سەۋەبىدىن ئاشۇنداق توغرا دەپ قارىدى. ئەقىلنىڭ سەۋەبىدىن توغرا قاراپ قانداق قىلدى ئاندىن ھازىر؟ ھاراقنىڭكى ئۆزىنى دېموكراتىي، ئەركىن، سەۋىيەلىك، ئاڭلىق كىشىلەرنىڭكى مانا سىمۋولى دەپ بەركەتتى. شۇنىڭدەك تىجارەتنىڭ ئىچىدە قالغان تىجارەت كۆزگە ئىلمىدى. ئىلماي مانا رىبا ئۆسۈمنى قىلىشتىن ئىبارەت بولغان مۇشۇ ئۆزىنىڭ قېرىندىشى قېنىنى شوراپ، بىكاردىن بىكار، مېھرىبانلىق ۋە ياردەم قىلىشتا بولغان ئاكا-ئىنىسى، ئاچا-سىڭلىسى بولمىسا ئادەم ئەلەيھىسسالام بالىلىرى. ئۇنداق قىلماي قانداق قىلدى بۇنى؟ بۇنىڭ ئۆزىنى ئاساسەن تىجارەتنىڭ بىر مەنبەسى، پۇل تاپىدىغان بىر مەنبەسى قىلىۋالدى. بۇنىڭكى بۇنى قىلىشى نېمە ئۈچۈن قىلدى؟ ئەقلى. بۇنى ئاندىن ئىسلام دىنى نېمە دېدى بۇنى؟ ھارام دېدى. ئاندىن كېيىن ھارام دېگەندىكىن ئاندىن كېيىن ئەسلى بۇ زىيانلىق. ھەممىسى زىيانلىق. بۇنى ئاندىكى ئەقىل ئۈچۈن ئوقۇغان، بۇنى بىر مىسالغا ئەمدى بىر قانچە مىسالچۇ بار ئۇنى. ۋە قىممىتى ئاللا تائالا كىشىلەرنىڭكى ئەقىللىرى ۋە سەزگۈر ئەزالىرى ئۈچۈن ئۇلارنى تونۇشقا مۇستەقىل ھالەتتە، مۇنداق مۇستەقىل ھالەتتە بىلىدۇ دەپ ئۇنداقچۇ قىلمىدى. ئەمما بىلىدۇ، بىلگەن بولسىمۇ باشقا نەرسىگە تايىنىپ تۇرۇپ بىلىدۇ. ئۇ نېمە؟ ۋەھىي. ئۇ نېمە؟ ئىسلام. شۇنى ئاندىن بىلەلەيدۇ. بولمىسا شۇ بىلەلمەيدۇ. ئىسلامدىن ئايرىلىپ قالسا، ۋەھىيدىن ئايرىلىپ قالغان ۋاقتىدا ئەھۋالچۇ مۇشۇنداق بولىدۇ. ھەر ئادەم بىردىن يىرتقۇچ ھايۋان، گۆشخور ھايۋانغىچۇ ئوخشاش بولىدۇ. كەيەردە كۆز كاپپا تۇتۇپ يەيدىغان مۇشۇنداقچۇ ئىشچۇ بولىدۇ. شۇنىڭدەك قىلدى ئاللا تائالا بىر نەچچە مەسىلىلەرنىچۇ ئاللا تائالاچۇ قىلدى. بىر مۇنچە ئىشلارنى شۇ قىلدى. ياراتتى ئاللا تائالا. يارىتىپ مۇشۇ ئاۋۇ، ماۋۇ، ماماندا ئىش، ئاندا دېدى. مانا بۇلارنىڭ ئىچىدىن مۇمكىن بولغان ئىشلار بار. مانا بۇ مۇمكىن بولغان ئىش ناھايىتى جىق. بىزنىڭكى پەيدا بولۇش، بولماسلىق، مانا مۇشۇنداق ئاسمان زېمىننىڭكى نېمە قىلىش، ھەممىسى مۇمكىناتنىڭ نېمىسىدىن ئۇ قاتارىدىن. بۇ ئىشنى ئاللا تائالا نېمە قىلدى؟ ياراتتىكى. مانا بۇنىڭكى ئۆزىنى، بۇنىڭكى ئىككى تەرىپىنىڭكى بىرسىنىڭكى جەزم ئىكەنلىكى ھېچقانداق يولچۇ يوق. ئەمدى ئاللا تائالا پۈتكۈل نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى مۇمكىناتنىڭ قاتارىدىن. چۈنكى مۇمكىنات دېگىنىمىز بولسىمۇ بولىدۇ، بولمىسىمۇ بولىدۇ، بۇ ئىككى خىل تەرەپ. بولسا ھېچقانداق بىر ئاللا تائالا پايدىسى يوق. يوق بولسا ئۇ چاغدا ھېچقانداق بىر ماھانلىق لازىم كىرىپ يوقاپ كېتىدىغان بىر ئىش يوق. يەنە ئاللاھۇ نېمە؟ غەنىيۇن ئانىل ئالەمىن. ئاللا تائالا پۈتكۈل كائىناتتا نېمە؟ ئېھتىياجى يوق. ئۇنىڭدا نېمە؟ باي. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە يارىتىشنىڭ ئۆزى ئاللا ئۆزىنىڭ رەھمىتىگە ئاساسەن نېمە قىلدى دەيمىز، ئۇنى ياراتتى دەيمىز. ياراتقاندىكىن بۇنىڭكى ئاشتاق ئىكەنلىكىنى ئەقىلچۇ بىلالمايدۇ. بۇنى پەقەت مانا ئاللا بۇنى ياراتقان زاتنىڭكى ئۆزى بولغان، بۇ تەرەپتىن كەلگەن، زات تەرەپتىن كەلگەن دىنغا، ئىسلامغا ئەگىشىش ئارقىلىق بۇنى شۇ بىلالايدۇ. بۇنى ئاندىن كېيىن ئەقىلنىڭ ئۆزى ئىشقا سېلىپ، ئاندىن كېيىن ھە دەپ بىردىن تەتقىق قىلىپ، ئاندىن كېيىن ئۇقالايدۇ. بۇنى ئاندىن كېيىن ئۇقالىغاندىن كېيىن قانداق قىلدى ئاندىن؟ بۇنى مۇنداق قىلىڭ دەپ پەيغەمبەر بۇنى شۇ بەكىتىدۇ. مانا شۇلارنىڭ ئىچىدىن ۋاجىپ ۋە مۇمتەنى بولغان ئىشلار بار. قاۋۇ ۋاجىپ بولغان ئىش، زادى ئۇ نەرسە بولمىسا قەتئىي بولمايدۇ. ئۇ قاۋۇ، مانا رەب تائالانىڭكى جەزمەن مەۋجۇت بولۇپ، ھايات بولۇپ، مۇشۇ سۈپەت بىلەن مۇتتەسىپ بولۇشى، قىلىقلارنى قىلدىم دېدى، شۇنىڭ بىلەن مۇتتەسىپ بولۇشىنىڭ ئۆزى جەزمەن ئۇ نېمە؟ زۆرۈر. ئەگەر ئۇ زاتنىڭ ئۆزى ئۇنداق بولمىسا ياكى مەۋجۇت بولمىسا، جەزمەن چاتاق چىقىدىكى، پۈتۈن دۇنيادا ھېچقانداق بىر نەرسە قالمايدۇ. ئەمما بۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى بولۇۋاتقاندىكىن، جەزمەن بۇ زاتنىڭ ئۆزى بولۇشى كېرەك. چۈنكى ھەممە نەرسە نېمە؟ مۇمكىنات شەي. بولسىمۇ بولىدىغان، بولمىسا بولمايدىغان. ئۇنداق بولغاندىكىن، بولىدىغان تەرىپىنىڭكى ئۆزىنىڭ ۋۇجۇدقا چىققان نەرسە ئۇ زات بولغاندىكىن، بولىدىغان تەرىپىگە قارىغان ۋاقتىمىزدا ما زات ئۇنىڭدىن نەچچە ھەسسە كۈچلۈك بولۇشى كېرەك. ئاندىن كېيىن ئۇ نەرسە ۋۇجۇدقا چىقىدۇ. مەسىلەن، بىر ئادەم بىر نەرسە-كېرەكنى يوق يەردە بار قىلىش ئۈچۈن، ئا نەرسە-كېرەكنىڭ ئۆزى، ئا نەرسىدىن بۇ ئادەمنىڭ كۈچى بىر قەدەر كۈچلۈك، بىر قەدەر ئىلمىيلىك، بىر قەدەر سەۋىيىلىك بولمىسا، ئا تۆۋەنكى ئىشنى قىلالامدا؟ قىلالمايدۇ. لېكىن ئۇ ئۇنىڭدىن ئوخشاش ياكى ئۇنى يۇقىرى قالسا قىلالامدۇ؟ قىلالمايدۇ. يەنى دېمەك، ئاللا تائالانىڭكى پۈتكۈل مەۋجۇدات، مۇمكىنات شەيئىگە قارىساق، مانا ئۆزىمىز ۋە ئۇنىڭدىن باشقا نەرسىگە قارىساق، جەزمەن بۇ كېلىۋاتقان، بولۇۋاتقان مۇشۇ ئىشلارنىڭ ئۆزى، ئۆلۈۋاتقان مۇشۇنداق ھەر خىل ئىشلار، يامغۇر يېغىۋاتقان، مۇشۇنداق زىرائەت، مېۋە-چېۋە بېرىۋاتقان ئىشنى شۇنى قاراپ، ھەممىسى بىر ھادىسە، ھەممىسى بىر مۇمكىن ئىش. مۇمكىن ئىش بولغاندىن كېيىن، جەزمەن بۇنىڭكى ۋۇجۇدقا چىققاندىن كېيىن، بۇنىڭكى ۋۇجۇدقا چىقارغان رەسمىي بىر كۈچ باركەن. بۇ كۈچ بولمىسا، بۇ نەرسە چىقمايدىكەن، دېگەن گەپچۇ بار. مانا مۇشۇنداق نەرسىچۇ بار. يەنە بۇنىڭ ئىچىدە ھەم مۇمتەنى بولغان ئىشلار بار. ئۇنىڭ بولۇشى قەتئىي بولمايدىغان ئىش. ئۇ قاۋۇ، مانا ئاللاغا ئوخشاش يەنە بىر دانە نېمە؟ شېرىك بار. يەنە بىر دانە ئورتاق بار. ئاللانىڭكى خوتۇنى بار، بالىسى بار. مانا ئاللانىڭ ئۆزى، مانا ئۈچ نەرسە بىرىكىپ، مانا ئىلاھ بولغان. مانا خرىستىيانلاردەك. شۇنىڭدەك يەھۇدىيلارنىڭكىدەك بىزنىڭكى ئىلاھىمىز نېمە دەيدۇ؟ ياھۇ. ياھۇ دەپ، بۇ ئۇزەير دېگەن ئاللانىڭ ئوغلى. مانا ياقۇپ ئەلەيھىسسالام بىلەن بىزنىڭ ياقۇپ دادىمىز بىلەن ئىككىسى ئۇرۇشقان دەپ، چېلىشقان دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن مۇشتاق قىلىش ئارقىلىق ئاللانىڭ ئۆزىنى، ئۆزىگە لايىق بولغان سۈپەتنى ئاشتاق قىلماي، ئۇنى نېمە قىلدى؟ ئۇنى بار جىسىمغا ئوخشايدىغان مۇشتاق بىر جىسمانىي بىر نەرسە دەپ بۇنىڭغا نېمە قىلغان؟ ئۇلار ئېتىقاد قىلدى. مانا بۇنداق بولۇشنىڭ ئۆزى نېمە؟ مۇمتەنى. مۇمتەنى بولۇشنىڭ ئۆزى، مانا پۈتكۈل مۇشۇ نەچچە تىرىليون، 2 تىرىليون دېگەندەك دەلىل پاكىتلار ئارقىلىق بۇ نېمە ئىسپاتلاندى. ئۇنداق بولغاندىكىن بۇنداق نەرسە كېرەك نېمە؟ مۇمتەنى. بۇنى كىم بايان قىلدى؟ مانا قۇرئانى كەرىم، پەيغەمبەرچۇ بايان قىلدى. مانا ئاشكارا بولمايدۇ بۇ ئەقىل ئۈچۈن پەقەت. بۇنى ئەمدى ئەقىل ئۈچۈن ئاشكارا بولمايدۇ. پەقەت ئاشكارا بولسىمۇ ئۇزۇن مۇددەت تەتقىق قىلغاندىن كېيىن، مانا كامىل رەسمىي 100% تولۇق بىر شەكىلدە بەھس قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە قىلالايدۇ؟ ئۇ چاغدا بۇنى بىلەيدۇ. جاپالىق. ئۇنداق بولغاندىكىن بۇنى بىلىدىغان ئادەملەر بۇ تەرەپتە قانداق شۇ مەلۇم بىر گۇرۇھ تەرىپىدىكى ئىنسانلار بولىدۇ. بۇ ناھايىتى تەس. ئۇنداق بولغاندىكىن بۇنى ئاللا تائالا ئۆزىنىڭكى پەيغەمبەر ئارقىلىق ئەۋەتىش ئارقىلىق بۇنى نېمە قىلدى؟ بايان قىلدى. ھەي ئىنسانلار، مەن ھېچقانداق نەرسىگە ئوخشىمايمەن، مەن مەۋجۇدات، ماددىي نەرسىگە. ئۇنداق بولغاندىكىن ماڭا سىلىنى مەن يوق يەردىن نېمە قىلدىم؟ يارىتىپ مۇشۇنداق ھەممە نەرسە تولۇق قىلىپ سىلىگە بەردىم. بۇنىڭكى شۈكرانىسىگە ئاساسەن ماڭا نېمە قىلىڭلار؟ رەھمەت ئېيتىڭلار، يەنى ئىبادەت قىلىڭلار. مېنىڭ دېگىنىم بولسا، نېمە بولسا شۇنداق قىلىڭلار دېدى. مۇنىچۇ دېدى. ئەگەر ئىنسان دەيدۇ ئەمدى، شۇ نەرسىنىڭكى ئۆزىگە ئۆزى بىۋاسىتە مەشغۇل بولغان بولسا، ئىنساننىڭكى مانا ئىشلىرىنىڭ ھەممىسى بىكار چۈشۈپ كېتىدۇ. جىق تەرىپى. ئەمدى ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداق بىز ئاشۇ تاپىمىز. ئۇ چاغدا بىز ئۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى داۋاملىق ھەممىمىز، ھەر بىر ئادەم تەتقىق قىلمىساق بولمايدۇ دەپ، ئاشۇ مۇپەككىر، نېمە، ئاشۇ مۇپەككىر، ئاشۇ دوكتور ئاللامىدەك ئاشۇنداق بولۇشىمىز كېرەك دەپ، ھەممە ئادەم بىلسۇن، بىلمىسۇن، ھەممىنى ئوقۇتۇپ بىلسەك، ئۇ چاغدا دۇنيانىڭ ئىشىنى كىم قىلىدۇ؟ قالغان ئىشنى كىم قىلىدۇ؟ بىكارچى بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئاللا تائالانىڭكى پەزلى ۋە رەھمىتىدىن مانا پەيغەمبەرلەرنى مانا ئاشۇ نەرسىنى بايان قىلىش ئۈچۈن ئەۋەتكەن شۇ بولدى. بۇ پەيغەمبەر ئەۋەتىشى ئاللا تائالانىڭ نېمە؟ پۈتكۈل كائىناتقا، بولۇپمۇ پۈتكۈل ئىنسانىيەتكە نېمە ئۇ؟ رەھمەت. نېمە ئۇ رەھمەت؟ بۇ ئىنسانلار مۇشۇنداق ئاجىز، ئوقۇلالمايدۇ دەپ ئاللا تائالا رەھمەت قىلىپ، ئىچى ئاغرىتىپ، مانا ئۇنىڭغىچە ئېھسان قىلىپ، ھەر دەۋر، ھەر يەردە، ھەر مىللەتكە بىردىن پەيغەمبەر قىلىپ ئەۋەتىپ، شۇلار ئەڭ ئاخىرىدا مۇھەممەد ئەلەيھىسسالامنى ئاخىرقى پەيغەمبەر شۇ قىلدى. شۇڭا نېمە قىلدى؟ تۈگىدى پەيغەمبەرلىك. قانداق ئاللا تائالا نېمە دېدى؟ وما أرسلناك إلا رحمة للعالمين. پەقەت بىز سېنى ئالەملەرگە رەھمەت قىلدۇق دېدى. رەھمەت دېگەن نېمە گەپ؟ ھە، قىلمىسىمۇ بولىدۇ، بۇنىڭ ئىچىنى ئاغرىتىپ بۇنداق قىلىپ قويدى. مەسىلەن، بىر ئادەم ما يولدا ئۇ يەر بۇ يەردە كېتىپ، ئىچى ئاغرىتىپ، بۇنداق تىلەپ بىر نەرسە قىلغان بولسا، بەك ناھايىتى ئېغىر ئەھۋال قالسا، ئىچىمىزنى ئاغرىتىپ، مۇنداق بېرىپ قويىمىز يا. يەنى ئاللا تائالا سېنى بىز شۇنداق قىلىپ شۇ ئەۋەتكەن بىر پەيغەمبەر دەيدۇ. شۇنداق نېمە؟ نېمە ئۇ؟ پەزلى رەھمى. ئاللا تائالا رەھمەت رەھىم بولغاندىكىن، ئۇ ئىچىنى ئاغرىتىپ، يەنى ئىنئام قىلىدىغان بىر ئىش بولغاندىكىن، بۇنىڭغا قاراپ ئىنسانلار مۇشۇنداق خاتا ئىشقا كېتىپ قالىدۇ. بۇلار ھەممىسى بېرىپ، ئۇ چاغدا دوزاخقا كىرىپ، ھەممە نەرسە مۇشۇنداق. ئۇ چاغدا ئىنسانلارنىڭ ھەممىسى دوزاخقا كىرىپ كەتسىمۇ ئوخشاش، ئاللانىڭ ھېچقانداق نېمىسى يوق. بىر قىل تەۋرەپ قالمايدۇ. چۈنكى ئاللانىڭ خەزىنىسى نېمە؟ جىق. بۇ ئىنساننى يوقىتىۋېتىپ، باشقا بىر مەخلۇقنى ئەكېلىشكە نېمە؟ قادىر. ئۇنداق بولغاندىكىن، ئاللا تائالانىڭكى مۇشۇنداق نەرسىنى بايان قىلىشتا، مانا پەيغەمبەرنى ئەۋەتىش ئارقىلىق نېمە قىلدى؟ ئۇ بايان قىلدىكى، پەيغەمبەرنىڭكى ئەۋەتىشنىڭكى ئۈچىنچى ۋەزىپىسى مۇشۇنداق نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ئىنسانلارغا نېمە قىلىش، ئۇنى بايان قىلىش. يەنى دېمەك، بۇنى قارىغان ۋاقتىمىزدا جەزمەن پەيغەمبەرلەرگە بىز ھەقىقىي داغدام يولنى بىلىمىز، خاتا دېيىشتىن ساقلىنىپ قالىمىز دېيىش ئۈچۈن شۇ پەيغەمبەر ئۆزىنىڭكى، پەيغەمبەر بايان قىلىپ بەرگەن نەرسىنىڭكى ئۆزىگە ئەگەشسەك، ئاندىن كېيىن بۇنى تاپالايمىز. ئەگەر پەيغەمبەر بايان قىلمىغان نەرسىنى ئۆزىگە ئايرىپ قويۇپ، ئۇنى ماڭا ئۇ دەپ ھازىرقى ھەدىس ئىنكارچى دەپ ئاشتاق دېسەك، مانا تارىختا بۇيان ئۆتكەن ئازغۇن پىكىرلەرگە ئوخشاش، كاپىرغا ئوخشاش، كاپىر بولىمىز. كاپىر بولىمىز. ئۇ چاغدا قانداق قىلىدۇ؟ ئۆز ئالدىغا مەن تاپىمەن دەپ بىچارە قۇرئاننى ئوقۇسىمۇ، قۇرئاننى يامان مەقسەت دېمەي، قانداق مەقسەت ئوقۇسۇن؟ بىچارە ئۆزى تىكىپ، ئاياق بىدەم كىيىپ توختىرىپ كەلمەيۋاتقان، ھېلى بىر يەردە توختاپ قېلىۋاتقان، ھېلى مۇنازىرىلەشسە ئىككى گەپنى بىز ۋەيران بولىدىغان گەپ. دەيدۇ ئەمدى. ئاللا تائالا يەنە دېمەك، مانا مۇشۇنداق پەيغەمبەرلەرنى نېمە قىلغان؟ مانا شۇ ئەۋەتكەن. مانا پەيغەمبەرنى ئەۋەتىشنىڭ ئۆزى مۇشۇ مەقسەتتە بولغان. بۇنداق ۋەزىپىلەر ئەۋەتىشنىڭ ئۆزى جەزمەن ئاللا تائالادىن كەلگەن پەيغەمبەر دېگەندىكى بۇ راست. راست بولغاندىكى بىز بۇنىڭكى ئۆزىنىڭكى راست ئىكەنلىكىگە بىز نېمە قىلىمىز؟ ئىشىنىمىز. ئەمدى ئىشەنگەندىن كېيىن بۇنىڭكى راست ئىكەنلىكىگە ئىشىنىپ قويۇپ، مۇنداق بىر ھېسسىيات قارىغۇلارچە ئەمەس. ئىنساننىڭكى بىلىپ تۇرۇپ ئىشىنىشنىڭكى مەسىلىسىنىڭ ئۆزى، جەزمەن ئۇ ئىنسان ئەقىل بولغاندىن كېيىن، ئەقىلنى مايىل قىلالىغۇدەك بىر نەرسە يۇقىرىچۇ، بۇ نەرسىچۇ بولۇشى كېرەك. ئۇ نېمە؟ شۇ پەيغەمبەر، پەيغەمبەر دېگەن دەپ قويغانلىقى ھەممە ئادەم، بولمىسا تارىختا بىر جىق ئادەم پەيغەمبەر بولۇپ چىقتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىس دېگەندەك، داۋاملىق قىيامەتكە چىقىپ تۇرىدۇ دېگەن. مانا ھەر يەردە چىققۇلۇق، ھازىرغىچە بار. ئۇنداق بولغاندىكىن، شۇ پەيغەمبەرنىڭ ئۆزىنى، ئەمەلىيەتتە راست بولغان پەيغەمبەرلەرنى ئايرىيدىغان بىردىنبىر نەرسە نېمە؟ نېمە ئايرىيدۇ؟ نېمە قاراپ بىلىمىز؟ ئەمدى ئىمام نەسەپى رەھمەتۇللا ئەلەيھ بۇنىڭدىن كېيىنكى دەرسنىڭ ئۆزىدە مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىدۇ. بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىز مۇشۇ يەرگىچە بولسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.